عنوان آهي وڏيرو ۽ ووٽ. ثناءالله شيراڻي صاحب، ريوا چند، نجيد انجم ۽ سوڍو پاڻي خاڪو پيش ڪندا جنهن جو عنوان آهي وڏيرو ۽ ووٽ. Hello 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 hello. بابا ويو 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 بابا ويو ويو. اڙي يار حاجن صفا شهر ڏي ئي ڪو نه اچو. مون سمجهيو ڀلا يارن کان ڀيرو ڀڃي اچان، ڏاڍي سڪ لڳي. بس ڀوتار پاڻي آيو ڪونه، ٻني ٻارو ٿيو ڪونه، مڙئي ابري سبري مزدوري ڪري پيا پيٽڙو پاليون. اڙي يار گلو، تون ته صفا منهنجو پڳ مٽ يار هئين. تنهنجو پيء به منهنجو صفا پڳ مٽ يار هيو. اڙي بابا، اڳئين سال به اليڪشن ۾ بيٺا هئاسين، ڏاڍو سرگرم هئين. اڙي بابا، اڙي بابا هن سال به اليڪشنڙي ۾ بيٺا آهيون. اڙي بابا پارت اٿو. غلام آهيون توهان جا. ڀوتار صاحب توهان اڳئين ئي اليڪشن ۾ اسان کٽايو هوسين ان جي سبب جي ڪري توهان نه اسان کي واهن ۾ پاڻي ڏنو ۽ نه ڪو پيئڻ لاء نلڪو. هونء اسان جي ڳوٺ جا ڪافي مسئلا آهن پر مين مسئلو پاڻي ۽ روڊ سو اوهان اسان کي اڳي ئي ڪونه ڏيندا اسان کي پڪ آهي. اڙي بابا روڊ ۽ پاڻي. اڙي بابا اهو ته منهنجي لاء ڪو مسئلو ئي ڪونهي. اڙي بابا هاڻي ئي اسيمبلي ۾ آواز اٿاريم پر نڀاڳي حڪومت ئي ختم ٿي وئي. رڳو هن وار ايم اين اي ٿيان پوء اوهان جي شهر کي پئرس ڪري ڇڏيندس پئرس. ڀوتار، هن دفعي اسان کي معاف ڪجو. توهان جا ڪوڙا وعدا گهڻا ٿي چڪا آهن. هن دفعي توهان ووٽ جي لائق ئي ناهيو. اڙي يار حجن، توکي به مون تي ڀروسو ڪونهي. اڙي بابا، سمجهائينس ڳوٺ وارن کي. اڙي بابا، چوين ته توکي قرآن تي کڻي لکي ڏيان. يار ڀوتار ڏاڏاڻو ماڻهو آهي، پنهنجا وڏا به هن کي واٽ ڏيندا هئا، پاڻ ڪيڏانهن وينداسين، رلي وينداسين ري. مان ته ڀوتار آهيان. مينگهو خان! زنده باد! مينگهو خان! زنده باد! بابا لک قرب، لک قرب. ٿورا ٿورا. السلام عليڪم. اڙي ڪير آيا آهيو؟ ڇو آيا آهيو؟ منهنجي بنگلي تي اچڻ جي جرئت ڪيئن ٿي توهان کي؟ ڀوتار! آئون حجن آهيان ڀوتار، سڃاڻين ڪونه ٿو يا ڀوتار؟ اڙي ڪهڙو حجن؟ ڪنهن کي ڪونه ٿو سڃاڻان آئون؟ ڀوتار آئون هن ڳوٺ جو آهيان ڀوتار. ڪهڙي ڳوٺ جو؟ ڀوتار آئون هن ئي ڳوٺ جو آهيان ڀوتار، سڃاڻين ڪونه ٿو يار؟ اڙي مٿو نه کاء، آئون ڪنهن کي ڪونه ٿو سڃاڻان. اي ڀوتار هينئر يار. چيم نه ڪر ته. ڀوتار ته بگي نه ڀوتار اسين اهي ساڳيا ڳوٺ وارا جي توهان کي ووٽ ڏئي ڪامياب ڪيوسين ۽ توهان اسان سان وعدو ڪيو هو ته اسان اڙي ڪهڙو وعدو، ڪهڙو ووٽ، ڪهڙو روڊ، ڪهڙو توهان جو پاڻي. پنجن سالن ۾ ٽڪي جو ووٽ ڏنو آهي نه مون کي. ڪانهي ضرورت مون کي ان جي. ٿورو ڪري ڇڏيو مون تي. اڙي ٽرو هتان. اڙي ڏسي ٿي چئي ٿو. ڪڍي نه مار هنن کي. وڏا آيا آهن. وڏا آيا آهن حق وٺڻ. ڇورا وات ڳاڙها.